السلام علیکم، براہوئی پوائنٹ نا خنوک بنوک آ ہروک آ سنگت آتے بھلو وخت اسے آن پد، کنا پاننگ آن مست 10، 15 دے آن پد ای اسہ مسئلہ اسے بھاز ضروری خیال کریٹ تے پٹ سو چلو نم تون ڈسکس کیو تہ۔ مسئلہ دادے کہ کوئٹہ ٹی نمے ہم خبرے داسہ یخ ءِ اور یخ اٹ کہ ارے گیس ئنا استعمال زیات مننگ ٹی ءِ۔ تو گیس ڈپارٹمنٹ ہراڑے امر مخلوق تون ناجائز کننگ ٹی، دا بارے ٹی پٹ چلو نم تون حال احوال کیو۔ اخس کہ ننا ناقص انگا نالج پاس تہ یا چنکو نالج پاس تہ۔ اولیکو ہیت دادے کہ دانا پن سوئی سدرن گیس کمپنی ءِ۔ گیس بلوچستان آن پیش تمنگ ٹی، بلوچستان تو نمے خبرے کہ معدنیات نا خزانہ ءِ۔ گیس مرے، کاپر مرے، مائنز مرے، کوئلہ مرے، سنگ مرمر مرے یا خیسن مرے، ریکوڈک مرے یا سیندک مرے، تو ہرا ننا ملک ءِ بھلو فائدہ اس تننگ ٹی ءِ۔ ہرانا سوب آن چندی ملک آک نن تو عہد نامہ کیرہ اور تینا عہد نامہ غاتے کمپلیٹ ہم کیرہ۔ بروئی کنے the point ءِ کہ قصہ دادے کہ گیس ڈپارٹمنٹ نا ہیڈ آفس انتئے کراچی ٹی ءِ؟ اگہ دا سوئی سدرن گیس کمپنی ءِ تو بلوچستان نا نا ملازم آک بلوچستان نا، کاریم بلوچستان اٹ کیرہ اور آفس ننا، ہیڈ آفس ننا کہ ارے کراچی ٹی انتئے؟ دا اسہ دا نن تو ناجائز مننگ ٹی۔ کنا پاننگ نا مقصد دادے کہ اگہ ننے چنکو مسئلہ اس ہم مرے تو نن دیر تو رابطہ کین۔ ارٹمیکو دا کہ دافتا تنخواہ تا تعین ءِ دیر کیک کہ ننا اسہ عزت مند و شرف مند و جج اس 10 لکھ روپئی ہلیک تو ئنا، اور گیس ڈپارٹمنٹ نا ہرا بندغ کہ ایم ڈی ءِ یا ڈی جی ءِ، او 60 لاکھ روپئی، 60 لکھ روپئی تو ئنا ہلیک۔ انتئے؟ ہرا مد it they ئنا 2 لکھ روپئی اسہ بندغ کٹنگ کیک۔ ظاہر ءِ دا نے آن کنے آن پیش تمک اور عوام آن پیش تمک۔ ایلو ہیت دادے کہ ایلو صوبہ غاتے ٹی منہ دے مست بلوچستان ہائی کورٹ it دانا کیس ہم چلینگنگ ٹی، گیس ڈپارٹمنٹ بھاز بھاز ناجائز کننگ ٹی ءِ بلوچستان نا صوبہ تو اور مخلوق تو۔ نمے ہم خبر ءِ کہ ایلو صوبہ غاتیٹ جاب ہم ارے، زمینداری ہم ارے، ڈغارک ہم اریر، کاروبار ارے، فیکٹری ارے، بلوچستان اٹ ہچ اف۔ بلوچستان it job آک ہم تو محدود ءُ۔ بلوچستان اٹ اگہ کاروبار اسے ہم دن خاص اف، مگر ولدان ہم گیس ڈپارٹمنٹ نن تو بھاز ناجائز کننگ ٹی ءِ۔ پاننگ نا مقصد دادے کہ اگہ نی کراچی آ کاس تو اونا 61 یونٹ نا 1200 روپئی بل بریکک۔ اور ننا 60 یونٹ نا 7000 روپئی بریک انتئے؟ ولدا نی تینے آن پاسہ کہ the matter سلو ءِ تو دانا زی آ 8000 روپئی جرمانہ کنٹینیوسلی لگک ہر تو اٹ۔ تو the formula ءِ نی امر کشاس کہ the matter بند ءِ؟ ولدا ننا جند ئنا لیب ءِ، لیبارٹری ءِ۔ دا کنے میٹر ہرفیسہ دیسہ، لیبارٹری کیسہ، اس تینا مون 50,000، 60,000 نا جرمانہ ءِ مخلوق آ تخیسہ۔ ہرا کتاب اٹ لکھوک ءِ۔ اگہ نی انٹرنیشنلی لاء ءِ خوانس، قانون ءِ خوانس، ہرا صوبہ ٹی، ہرا ملک ٹی گڑاس پیش تمک، اوڑے کل آن مست ہمو صوبہ والا تا حق ءِ۔ مگر ننا گیس ننے آ کبین ءِ، قیمت اٹ ننے آ بھاز کبین ءِ۔ انتئے؟ ایلو کن تو مسہ صوبہ اریر، یا شاید اوڑے لیڈرشپ ارے، ہیت کروکو ارے۔ ننا ہم داڑے بلوچستان ہائی کورٹ ٹی ہم اسہ کیس اس چلینگنگ ٹی ءِ، اللہ کے کہ او سرسہب مرے عوام نا حق ٹی۔ کنا پاننگ نا مقصد دادے، داسہ گیس ڈپارٹمنٹ اسہ پین رول اس کشانے۔ رول دادے کہ اگہ نما میٹر 100 یونٹ چلینگتو تو نمے آ 8000 روپئی یا 9000 روپئی جرمانہ بریک۔ انتئے؟ دا قانون نی تینے آن کشانس۔ کس مریض مریک، کوئٹہ آ الک کائک، ارائے تینا بند کیک، کس باسنی نا تیرمہ نا چھٹی تیا کائک، کس یخ ئنا چھٹی تیا کائک، تینا ارائے بند کیک، گڑا پگہ واپڈا والاک ہم ہندن کیر ننا زی آ بس جرمانہ شاغر، انتئے کہ نا میٹر چلینگتنے۔ نہ، دا وڑ مفک۔ منہ سال مست چائنا پاکستان ءِ آفر کرے کہ بر کہ نم تینا the system ءِ کنا دوٹی ایتبو، ای فکس بلنگ سسٹم تخوہ۔ کمرشل نا دا بل ءِ، ڈومیسٹک نا دا بل ءِ، مطلب اگہ نی اراٹ تینا گیس استعمال کیسہ تو ای داخہ تخوی ءِ تہ۔ دا گڑا ءِ ننا اشرافیہ منتو، بیوروکریسی منتو، انتئے اوفتا رشوت سلیسکہ۔ صفا انگا ہیت اٹ اگہ طریقہ ٹی ہیت کین تو کل آن جوان مریک۔ 93 یونٹ نا بل کہ ارے کوئٹہ ٹی 10,000 روپئی بننگ ٹی ءِ، تو نی اٹ خلکس تہ۔ ولدا دا قانون نی جوڑ ہرا طریقہ ٹی کریس کہ 100 یونٹ آن پد قیمت ڈبل مریکک، 200 یونٹ آن پد ٹرپل مریکک۔ انتئے دنیا ٹی ہرا بندغ کہ بھلو کاروبار اس کیک، اونا اگہ بھلو کسٹمر اسے یا گراک اسے، او اودے ریلیف ایتک، اودے آسراتی ایتک، اوڑکہ آسانی پیدا کیک۔ مگر معذرت تون ہندا پاننگ خواوہ کہ گیس ڈپارٹمنٹ بالکل نن تو جوانی کننگ ٹی if. تو 21 تاریخ آ انشاءاللہ سید نذیر آغا ایڈووکیٹ نا کماشی ٹی بلوچستان ہائی کورٹ فیصلہ ءِ تینا بنفک۔ مگر دا وڑ باید کہ اگہ گیس ڈپارٹمنٹ اسہ وائلیشن اس کرے، قانون ءِ منتو یا تینے آن پوسکنو قانون اس جوڑ کرے، گڑا باید کہ دا وار کنٹیمپٹ آف کورٹ لگی ءِ تہ۔ ننا عدالت آک شرف مند ءُ، ننا عدالت آک عزت دار ءُ۔ دا ہم بھلو ہیت اسے کہ عدالت دانا زیہا انیشیٹو ہلک، نہ تو کنے تو بھاز مشکل لگاکہ۔ انتئے دا ہندن ڈپارٹمنٹ اس نی ہن دفتر آ اسہ بندغ نے تو ہیت کننگ کہ تیار اف۔ 2 گھنٹہ، 3 گھنٹہ تول، کس نا ویل مشکل ءِ بنپک، خف توپک۔ تو بندغ امک کے، ہرانگ کائے۔ تو ای ہندا سوچاٹ کہ براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آن تینا ہروک بنوک آتے براہوئی زبان اٹ سرپند کیو، پوہ کیو، سمجھائفیو، تینا ناقص چنکا علم انا مطابق۔ تو ای ہندا پاننگ خواوہ، گیس ڈپارٹمنٹ ءِ دا وار شرف مند انگا عدالت باید ءِ کہ سخت ءُ آرڈر ایتے، عوام ءِ ریلیف تننگے۔ باور کیس ای علاقہ نا پن ءِ ہلپرہ، سندھ ئنا اسہ علاقہ سے ٹی ہناٹ، یقین کیس فکس بلنگ سسٹم اسکہ، 300 روپئی اسہ اراغا بسکہ۔ ای حیران مسٹ کہ ہرا صوبہ غان دا گیس پیش تمنگ ٹی ءِ، اوفک داخہ خوارو، ہرافتے کہ نن سودا کننگ ٹی ان، اوفتے کہ بالکل آسان ءِ۔ اسٹ ایلو ننا افسر آک تقریباً ایلو صوبہ غاتیان بریرہ۔ ٹھیک ءِ، ای دا پاپرہ کہ دا صوبائی ءُ محکمہ سے، بالکل قومی ءُ محکمہ سے، نو پرابلم۔ پاننگ نا مقصد دادے کہ نی بے روزگاری تو اسہ وار ہر، نی اسہ وار مخلوق نا ویل مشکل آتے ہر، ہرا حساب اٹ کٹرہ۔ اسہ کلاس 4 نا بندغ اس مرے تو 10,000 روپئی نا بل ءِ امہ پے کے؟ اونا سیلری it مروئے، اونا تنخواہ اٹ مروئے، او تینا چناتے اٹ ایتے۔ اسکولنگ سسٹم نما مون ٹی ءِ، کبینی نما مون ٹی ءِ، فروٹ وغیرہ اور سو دا ءِ، تو اونا سامانک تینا جاگہ غا۔ کنا پاننگ نا مقصد دادے کہ بایدے کہ نن تینا ڈپارٹمنٹ آتے پابند کین۔ یقین کیس است ہسون مریکک۔ The gas department نا دا شاہ خرچی تے خنوہ ای، افسر آتے خنوہ، ہرا بندغ 40 لکھ، 50 لکھ روپئی تنخواہ ہلکنے اور انت کیک؟ داخو تنخواہ اس تو ننا وزیر اعظم ہلپک، داخو تنخواہ اس تو ننا پریزیڈنٹ ہرا کہ کل ادارہ غاتا وارث ءِ، صدر پاکستان، او 8 لکھ روپئی ہلوئے تقریباً۔ کنا پاننگ نا مقصد دادے کہ ببو دانا زی آ اسہ وار ولدا سوچن۔ اور ہرا بندغ کہ کیس ءِ خلکنے گیس ڈپارٹمنٹ نا خلاف، اوڑتو ساتھ ایتن اور ولدانا تینا حق کہ توار ننے بڑز کروئی مریک۔ ہر حال اٹ ننے توار اٹ مٹ چپ کرون تولون، اٹ مٹ خاموش مرون۔ ای نے ایلو صوبہ غاتا مثال ءِ تسٹ، ایلو صوبہ غاتیٹ اگہ اسہ منرل اس پیش تمک ڈغار ئنا اسہ وار اوفتا حق ءِ۔ 1952 اٹی گیس پیش تمانے ڈیرہ بگٹی سوئی آن۔ 82 اٹی کوئٹہ غا بس، 30 سال آن پد کوئٹہ غا گیس بس اور لاہور ہمو ٹائم it سر مس۔ کنا پاننگ نا مقصد دادے کہ بالکل کل شار آک ننا ءُ۔ نن پانہ کہ کس ئنا استحصال مف، اسپیشلی گیس ولدا ایلو محکمہ غاک ہم اریر، خالی کرپٹ سوئی سدرن گیس if, aloe محکمہ غاتیٹی ہم ہندا حال ءِ۔ فرض کر نی پین محکمہ سے کاسہ، نی پاس کنا میٹر ءِ خلبو، پائک 7 یا 8000 روپئی نا میٹر نا فیس ءِ، مگر تو ارٹ اٹ لگیک۔ اگہ نی پاس آخا کنے پگہ ضرورت ءِ، او پائک نی 25,000 روپئی جمع کرک، پگہ بریک۔ تو او ٹائم ہراکان میٹر ارینج مس، ہراکان نم برابر کریرے تہ۔ کنا پاننگ نا مقصد دادے کہ ببو کہ دا بارہ ٹی سوچن اور تینا حق اکن توار بڑز کن۔ بھاز بھاز نما منت وار it. امید کیوہ کہ نما پازیٹیو انگا کمنٹس آک بریرہ اور کنا ویڈیو تے ہرسا کیرے۔ انشاءاللہ ہمیشہ پازیٹیو مرور اور نما حق انا بارہ ٹی ہیت کیوہ۔ منت وار۔